سرحالے۔ گوانک، کلو یا سوتے الہان۔ مندا بگر داں بل نگور۔ پلیں بلیدہ یا کیلکور۔ بالگتر گوں پنجگورا۔ گورکوپا تا شادی کور۔ پسنی ءَ چہ اورماڑا، دشت منی، کڈان منی۔ کوہ زیدیں کوہک ءَ۔ شمے برمشے توار۔ مراگش شنگ و تالان۔ برمش۔ جارچین قدیر واحد۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش برمش ءِ شاہتمی گوشداروکاں پر مہر سلام۔ اے دیوان پہ شما سمبھینتگ و ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ۔ گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری مرچیگیں مئے پینل آپریٹر خالد سہیل بلوچ، مئے انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا 981 ءِ سرا، 981 کلو ہرٹز ءِ سرا مئے توار شنگ و تالان کنوک انت محمد زبیر صدیقی صاحب کہ اودا مئے ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑاداریں گوشداروکاں، دیوان ءِ بندات ءَ ما یک جوانیں وشیں پربندے شمئے گوشانی ندر کنگ ءِ جہد ءَ کنیں کہ اے پسند ءُ لوٹ کتا مئے دوست ءُ دوزواہیں گوشداروک انت کہ مارا یوٹیوب چینل ءَ گوشدار انت۔ واجہ ہدا بخش بلوچ گوں ہمراہ ابراہیم احمد حسنی ءُ عادل ظہیر دشتی ءُ ما بگوشاں کہ مارا اودا گوش دار انت میر کینگی ءُ آہانی نام ءَ ہم ندریں ءُ اصغر بیوس ءِ ہم نام ءَ ندریں ءُ کلیں گوشداروکانی نام ءَ ندریں، بلے لوٹ پکار ہدا بخش بلوچ ءُ اصغر بیوس ئیگ انت۔ ما وتی کلیں دیوان مئے جیڑہ ءِ نام ءَ ندرے کنیں، ما وتی کلیں دیوان پلیں پتر ءِ نام ءَ ندرے کنیں، ما وتی کلیں دیوان مئے دیوان ءِ نام ءَ ندرے کنیں۔ واجہ اکبر دشتی ءِ سرا، اکبر دشتی ءِ ہواری ءَ مقبول بگٹی ءِ سرا ءُ کلانی نام ءَ ندرے کنیں۔ دلگوش ءَ گوں اے جوانیں پربند ءَ بکنیں، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ داشتگ دل ءَ ہمے کہ منا دوست گندگی، زانے کہ نئیں کس ءَ امروز نندگی۔ داشتگ دل ءَ ہمے کہ منا دوست گندگی۔ گپتا من وتی ماہیں گل ءِ نمبر صد برا، من گپ جتا تاں سیرا دل ءِ من گوں دلبرا۔ گپتا من وتی ماہیں گل ءِ نمبر صد برا، من گپ جتا تاں سیرا دل ءِ من گوں دلبرا۔ لوٹاں دعا کہ فرصت بدنت مارا زندگی، زانے کہ نئے کس ءَ امروز نندگی۔ داشتگ دل ءَ ہمے کہ منا دوست گندگی۔ کارے منا نیست گوں ہمے رنگ و دانگا۔ قربان کناں ما صد بر وتا دوست زانگا۔ گر مارا مکن دوست یا دوستان کندگی۔ زانے کہ نئے کس ای امروز نندگی۔ داشتگ دلا ہمے کہ منا دوست گندگی۔ شر نند و دلا جست کن وتی ماہیں دلربا۔ زانے دو روچ دوست بہ رندا بئے جدا۔ شر نند و دلا جست کن وتی ماہیں دلربا۔ زانے دو روچ دوستی بہ رندا بئے جدا۔ برداشت نبیت رندا منا ہم شرمندگی۔ زانے کہ نئے کس ای امروز نندگی۔ داشتگ دلا ہمے کہ منا دوست گندگی۔ دیدار تئی بیایاں گلی شمئی حیال، چائی کپوتاں گون کناں پر تو مگال۔ دیدار تئی بیایاں گلی شمئی حیال، چائی کپوتاں گون کناں پر تو مگال۔ محمد علی بکنت وتی راہ بہ بندگی۔ زانے کہ نئے کس ای امروز نندگی۔ داشتگ دلا ہمے کہ منا دوست گندگی، منا دوست گندگی، منا دوست۔ وش اتکے مڑاداریں گوشداروکاں، دیوان شنگ و تالان انت برمش، برمش شاہی تمیں گوشداروکاں شمار جاہ و ہر کجا۔ ما گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ و چاگردا نندوک و مئے توار ءِ دلگوش ءِ شمئے مئے نیمگا چہ یک رندے پدا شمارا پر مہریں سلام۔ چونکہ مروچیگیں روچ جمعہ ءِ بابرکتیں روچ ایں و جمعہ ءِ روچ اللہ تبارک و تعالی گوشی کہ شش روچ ءِ جمع جمعہ گوشگ بیتیں و اے روچا عبادت کنوکیں مردم یک مشت و باں، یک جاگہ بنت و ننداں، یکے دومی ءِ حال پرسی ہم بایدیں بکناں و آئی ءِ توکا چہ حال پرسی ءَ چہ مہر در کیتیں و گندگ بیتیں و مہر ءِ شورداری بیتیں۔ دومی نیمگا ما گندیں کہ ما وتی کشی ہمسایگا را ہم نہ گندیں، کشی ہمسایگ ءِ جستا ہم نہ کنیں۔ و پدا ما مئے مچی و میڑی کہ بنتیں مسیتانی توکا یا کہ کجام بھی جاگہے یا کہ اودا اللہ ءِ ذکر و اذکار بیتیں، گڑا اودا ما کسی حالا ہم نہ پرسیں۔ اور اللہ تبارک و تعالی گوشی جمعہ ءِ روچ یک انچیں روچے کہ اے روچا جہد بکنے کہ نیک دعا بکنے، چہ بد دعائی ءَ چہ برکے۔ ہر وہدا ما وتی ماتاں گندیں، ہر وہدا کہ ما زالبولیں ٹکا گندیں، ما وتی ہما کہ وتی چکانا ایشانی دپ مدام گوں دعاہاں پچیں۔ اور باید نہ کہ چکے ناشرکاری ءَ آ دل برداشتہ بہ بیں و چکارا بددعا بکنن، چوش مہ بیت کہ کجام ٹیمبا مرگ آمین بگوزیت تو ہما دعا یا بددعا قبول کنگ بہ بیت۔ بلکن اے روچا اللہ تبارک و تعالی کجام یک مردمی ءِ یک نہ یک دعاہے قبول کنتے و ما شما جہد بکنن کہ نیک دعاہی بکنن۔ ہر وہدا کامیابی و کام شمئے قدماں بچکات و دائما شما گل و گنگلاں باتے۔ مڑداراں بلوچ ء گوشتگ کہ دیگ ء دوست رنجیت و دلی دوست نہ رنجیت۔ آ کہ دل ء دوست انت گڑا آ نہ رنجیت و دیگ ء دوست مدام رنجیت۔ اے دوست ہما انت کہ دائما دوست انت۔ آ پہ کسانیں ہبری ء یا چیزی ء نہ دیگ ء رنج نہ بنت۔ بلے دپی دوستاں وپا نیست انت۔ پر آہاں لنکاں مدام پر بز کنگی انت و پر کنگی انت۔ مڑداراں، زانتکار و کواسی ء گوشتن ہم ہمیش انت کہ تئی اصل سرمایہ تئی دوست بنت انت، بلکنا تئی رشتہ دار ہم تئی دوست بوت کت کننت انت، تئی جنین ہم تئی دوست بوت کت کنت انت، تئی گوہار ہم تئی دوست بوت کت کنت انت، تئی پت ہم تئی دوست بوت کت کنت انت، و تئی مات ہم تئی دوست بوت کت کنت انت، یا تئی برات ہم یا ناکوزتک ہم تئی دوست بوت کت کنت انت، یا درآمدیں مردمے ہم تئی دوست بوت کت کنت انت۔ دوست ہما انت کہ ترا ہچبر، ہچبر، ہچبر نہ رنجیننت و ہچبر ترا چہ فراموش نہ باں۔ آ تئی سکی و وشی ہم تئی ہمراہ ہمے۔ مرچیگیں بنگپ ہمیش انت کہ دوست، شمئے کرا، شمئے دوست کئے انت؟ اے بارہ ء مارا بگوشے گوں کہ اگاں تئی شرتریں دوست بچہ یکے بیتیں و مردم آئی ء گوں وتی دل ء رازاں ہم درشان کنتیں و آئی ء کاراں ہم کنتیں و آئی ء ہبر و ہکل و ہوکل ء ہم دلرنج و دل حوصلہ آئی ء نہ کپنتیں، دلرنج و دلچل ہم نہ بیتیں۔ نوں ما اے بنگپ ء سرا گپ و گال کنیں۔ بندات ء یک ٹیلیفونی ہوار گیجیں، چاران ء بنداتی کال کئی انت و کجا چی و چے گوشگ لوٹیت کہ آئی ء، جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من آرگل دشتی چہ پل دشت چہ گوں تو ہمراہداری کنیں، وش جوڑیں واجہ برات، طبیعت وشیں؟ الحمدللہ، ما شکریں۔ چونیں ریڈیو ء توار مرچی صاف و سلہی ء پیداکیں؟ تئی ریڈیو ء آواز انچو صاف ایں، انچو صاف ایں، تو برو منی دیم پہ دیم کاپر گیرا نشتگ و ہمراہ برات قاری سہیل مراگش کنگ ء۔ جی، جی، بلے منی ہمراہی ء بلاہیں یک لاڑے برات ابرار حسین درازئی بھی مرچی، جی، وت واجہ برات فضل کریم نودی جی کو دل جہلانکی منتوار کہ باز جوانی ونیا وتی کار کرداں پیش کنگا کہ صاف و سلہی آواز مئے گوشاں ء سر بوگا، منتوار واجہ برات۔ جی، پذیر کریم نودزی ء بلاہیں جہدے کتا کہ ٹرانسمیٹر ء توکا یک مارے، بلکنا پترتا مارے، او من زاناں سیاہ مارے بوتا، خالد ہمے سوت است، مارے وا سیاہ مارے وا، بلے ہمے مار نہیں، بلے مرچی من زاناں کہ پذیر آودہ آودہ نہیں، بلے مئے انجینئرنگ انچارج ڈپٹی کنٹرولر ابرار حسین درازی، آئی ہمراہی ء محمد زبیر صدیقی صاحب ہمودا ہیں کہ وتی ڈیوٹی ء سرا مامور انت، او آہانی جہد مرچی برجاہ انت کہ آواز صاف و سلہی شمئے گوشانی ندر بی، انچو کہ شما گوشگے کہ صاف و سلہی ندر۔ منت واریں برات ابرار حسین درازی کہ آئی مراگش باز جوانیں وجہ صاف و سلہی آئے مئے گوشاں سر بی گئے۔ برات خالد سہیل بھی منت وار کہ ادا نشتگیں اپڈیٹ دیں۔ جی، جی، بالکل۔ پروگرام تا بی ایچ بی بلے آواز۔ مرچی من خالد سلام وتی آواز اشکنے، پلیز من تئی گوما ریکویسٹ کناں وتی گوار نمبر۔ گوشی مائک ء جند نیست منی کرا، نوں آ تو چی حالت دات و دات کناں کا؟ جی ہاں، تو اے گپ ہر وقت ما اے بھی ہم یکی سلام گوشاں تو یکی میک نہیں، یکی میک نہیں۔ گڑا من چون بکناں؟ نوں مائک نیست۔ نوں خالد ء من گوشی خالد ء من یا روچے کاریں گپا گوش دانا، یک روچے ما خالد ء کاریں، وتی کشا نادینے۔ ما گپی فرمائش، شما تچک تچک شما سلامی دیے، شما سلام علیکم۔ جی برات، گڑا تو بہت شکریہ، روچی تو مراگش کت، دگہ واجہیں براتی نام تکنیکی کمک کن، آپ دگہ اور مراگش کن۔ بس آ کارا ما ٹہین انشاءاللہ۔ بلے چوش کہ ما، تئی دوستیں دزگوہار ہستیں کہ تو آئی ء وتی ہرچ رازا، وتی ہرچ گپا یا آئی ء گوما تئی چچو حد تک دوستی انت، تو اے بارہ ء مرچی ما بن گپ و سرحال ایر کتا۔ جی، وتی گپاں نہ سمجھیت، اکبر کیانی۔ جی، مئے مرچیگیں بنگپ و سرحال ایشیں کہ دوست، مردم ء دلی دوست کہ ہستاں، ما چونکہ یک بتلے گوشتگ کہ دیگ ء دوست رنجیت، بلے دلی دوست نہ رنجیت۔ دوست ہما انت کہ دائما دوست انت، آ پہ کسانیں ہبریا یا چیزے ء نہ دیگا رنج نہ بنت۔ جی، جی، بالکل، بالکل، تو راست گوشگے، انچو کہ یک گلکارے گوشی کہ دپی دوست بازاں، بلے دلی دوست نے۔ بلے جی، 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 شمئے نیمگا کاردامی یعنی مسئلہ، 0321-2551878 سرا، 0321-2551878 سرا شما گوں ما نزیکی کت کنے، مئے نمبر ہمیش انت ارزان۔ اور یقیناً شمئے گپ و تران، بانکیں سنگینی گوہار آرگل دشتی کہ تو گپ جنگا تے، بلے ٹیلیفون سست و جتا بوت، گڑا مارے وا سیاہ مارے بارت۔ یقیناً مار مئے چاگرد ء ہما بہر ایں کہ لہتیں بچا ما گوشاں کہ انسان کسے مئے زند کہ گوازینتا، ریپروڈکشن آف ہیومن کہ بوتا، انسان کہ بوتن بوتا، گڑا آئی ہمراہی ءَ 18,000 دگہ مخلوقات بوتا۔ نوں آ 18,000 مخلوقاتانی توکا ماریں، زومیں یا زیمیں یا کہ پلنگ انت و شیر انت و مم انت، اے درہا کسے ساہدار انت و اے ہما ساہداراں کہ ایشاں گوں انسان ءِ گوما نندگ باز وش بی، چونکہ ما بچاراں کہ ماریں انسان اتکا شہر آباد کتگاں، بلے ہمے مار ہم آئی رندا کپتا، ہمے شیر کم و باز جنگلاں برگشتا و آسکیں یا گڈ انت یا اے دومی سہمی ہما حیوان و حیوان استاں یا دلوت استاں و یا کہ جناور استاں کہ آ چہ انسان ءَ چہ یقیناً باز خطرناکاں، بلے انسان ہما اشرف المخلوقات انت کہ اللہ تبارک و تعالی آئی توکا یک بیمے مان کتا کہ اے درستاں چہ انسان ءَ چہ بنی آدم ءَ چہ اشرف المخلوقات ءَ چہ ترسیتیں۔ گڑا گوشداریں، مارے وارت، سیاہ مارے بوارت۔ اللہ نگہداری کہ مردم ءَ را سیاہ مارے بدجیت و آرا بوارتیں، بلے مارے وارت، سیاہ مارے وارت، بزاں ایشی مقصد مول و مراد ایش انت کہ اگاں تو جنگے جدلے کنگ لوٹے، گڑا بلاہیں ٹوہینے بکن۔ جی ہلو، السلام علیکم۔ ہلو، السلام علیکم۔ السلام علیکم۔ جی، وعلیکم السلام ورحمۃ اللہ۔ جی، آواز نیاہگائیں منی نزاں، بلے شمئے آواز صاف و سلہی ءَ پیداکیں تو منی آواز ءَ بل۔ مرچی ما دوستی ءِ سرا گپ جنگائیں کہ مردم ءِ، انسان ءِ اصل سرمایہ آئی ءِ دوست گوشگ بنتیں، آئی ءِ دزگوہار گوشگ بنتیں۔ اے بابت ءَ تو مارا بگوش کہ دزگوہار و دوست شما دارے، اگاں شمارا دوست ہستیں یا دزگوہار ہستیں، ہما دوستیں دزگوہارانی ذکر ءَ ہم شما کت کنے و بارہا شمئے ٹیلیفون کہ اردیں کہ نہ لگنت، مئے آواز شمارا سر نہ بیتیں و شما ہم دل تپرکا بے کہ مئے شمئے آواز پرچا من ٹیلیفون سیٹ ءَ نیاگیں، گڑا ریڈیو سیٹ ءَ شما مارا گوش داشت کت کنے و بازیں انچیں مئے گوشداروک بنتیں کہ آ ریڈیو سیٹ ءَ بلکن مارا گوش نہ دارگاں، چونکہ مئے بنگپ و سرحال انت کہ انسان ءِ اصلی سرمایہ آئی ءِ دوست بنتیں۔ دوست برات ہم بوت کت کن، مات ہم بوت کت کن، پت ہم بوت کت کن، اے بابت ءَ دزگوہارے ہم بوت کت کن، سیادے ہم بوت کت کن، بے سیادے ہم بوت کت کن، درآمدے بزاں۔ نوں اے بابت ءَ شما مارا بگوشے کہ شمئے اصلی ئیں دوست و دزگوہار کئے انت کہ آئی ءَ را تو وتی ہرچ راز ءَ دیئے، آ کجام رنگ ءَ گوں تو نارزا بوتا یا نہ بوتا، اے بابت ءَ تچکی ءَ شما مارا گوشت کت کنے۔ جی، کئے چہ کجا چہ گوں ما ہمراہداری کنگ ءَ ئے؟ وعلیکم السلام سر، من اقرا چہ ہوت آباد ءَ۔ جی، جی، بگوش، چے گوشگ لوٹے؟ جی سر، تو باز وشیں سرحالے کتا، دوست دزگوہار ءِ بارا۔ جی۔ جی سر، من یک فرینڈ ہستیں، نام ٹینا، خیر آباد نندوکیں۔ بلے۔ منی بیسٹیں فرینڈ ہمیشی، ما ہمیشی کرا وتی ہر گپا ظاہر کت کناں اور مطلب ہر تکلیفی، ہر مشکلات، ہر چیزا منی گوما گونے اور منا ایسرا فل فل بھروسہ ہے، من زاناں کہ مطلب منی دل توکا ہر گپ بیت ما آئی کرا بکشاں، آ کدی بھی دگرے کرا ظاہر نہ کنتے اور ہر چیزا بھی منی گوما گونے۔ اور سر، یک 3 ماہ پورے نے منی گوما زہر بوتا۔ اچھا، بشو زہر بوتگے۔ بلے۔ ہاں، اے زہری است، بلے اے زہری توکا مہر مان۔ بلے تو ہم بے چین بوتگے، آ ہم بے چین بوتا۔ جی ہو سر، پچہ ما دوئیں سکی بیسٹیں فرینڈ بوتگیں۔ اور منا پر دگہ فرینڈ ہستی نا، آئی ما بس یکی دومی، مطلب دوست دزگواریں۔ کس نیست، 3 ماہ پوری نے منی گوما زہر بوتا، رندا پدا ہمشی گوارا بزاں مارا وشان کتا، ما وشانی نوں۔ اچھا، نوں شما وشان ئے۔ گڑا شما وشان بوتگے، شما ایراد کتا؟ چیز ایراد کتا؟ جی ہو۔ اچھا۔ جی ہو، ما کتا۔ تو چی ایراد کتا؟ جی سر، ما چی، مطلب، انچیں چیز نہیں زرت، گونڈو سر ایراد کتا، بازار اندر دیا۔ چپس و کپودانی و کہ منی دزگوہار وشیں۔ تئی دزگوہار نام کئے؟ تئی نام، فرینڈ نام کئے؟ ہنا۔ ہنا، ہنا۔ ہنا ءِ لفظی لغوی معنی تو زانت کت کنے چی ایں؟ جی نا۔ اے ہنی ءَ را گوشاں ہنا۔ ہنی ءَ را گوشاں۔ اچھا۔ ہاں، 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 میں ہوں خوش۔ بچا ہنی یک انچیں رنگے کہ بلوچ چاگردا بلوچ ہم دوست بی، او ابید چہ سور و آروسانی مراگاہاں چی ابید دگہ یک مراگاہے بی بی۔ اودا ہم بلوچ ٹکیں، بلوچ زالبولیں کہ اسے ہنا جنتے، ہنی جنتے۔ گڑا تئی دزگوہار یقیناً ہنی اے کہ آ گوں تئی دستا باز جلوہ دنتے اور تئی دست گوہاریں یا تئی دزگوہاریں او آئی ناراضگی 3 ماہ مدتا بوتا، تو ہم بے چین بوتگے، آ ہم بے چین بوتا۔ ما دعا کنیں کہ شمئے دوستی قائم و دائم قائم بہ بیت، داں جہان ہستیں ہست بہ بیتیں، او یکے دومی ءِ گوما دوستی ءَ وتی برجا بدارے۔ او بلے زانے شیطان چے گوشی؟ شیطان گوشی کہ منا کندگ سے جاگہ کیت، بلے یک جاگہ ءِ نام ءَ من گراں کہ یکے و ہمائیں کہ یک مردمے وتی رازا دومی مردم ءَ داں، گوشی منی رازا بلے ہچ جاگہ مگوش گوں۔ او اے امید ءَ مبو کہ منی رازا پلانی داریتیں۔ آ لازم تئی رازا را کسے لیک کن، پدا آئی ءَ را ہم دزگوہارے بیتیں بسٹینے۔ نو آ پدا آئی ءَ را حال دا، پدا آئی ءَ را ہم بیتیں، گڑا شیطان گوشی، اڑے بدبخت، تو وتی رازا را وت داشت نہ کو، وتی دومی دوستا را دات۔ چی گوشے؟ اے وڑے راز بند۔ جی، جی۔ لک منتوار، لک منتوار، بانک سنگینیں گوہار و برازتک اقرا آہگے گوں ما ہمراہداری کنگے۔ جی سر، من چیزے سلام۔ بدے سلام۔ جی سر، تئی گونڈکی چکا سلام دیتی، اقرا تئی برازتکا منی نیمگا چی لک سلام اور لک سلام ترا کہ جی، مارا جی۔ گوشداریں کلیں بلوچ راجا لک سلام، آصف مرادا، رحیم امرازا اور رشیدہ چی گوٹا بادا، عابدہ چی گوٹا بادا۔ کلیں گوشداروکا لک سلام، لکانی لک، لک، لک سلام تئی برازتک اقرا۔ اقرا۔ ہم بھی سلامانی بدے۔ جی، اگاں ہاتک ما دیستو ما سلامانی دئیں، بلے اگاں ما نہ دیستو ما سلامانی بالکل، بلکہ ما چرا شپا رویں نا، لیٹ رویں۔ پمیشکا۔ جی، سلام۔ جی، جی۔ مسئلہ نہیں ہے۔ من ترا دگہ، جی، اقرا، من ترا دگہ یک گپے گوشگ لوٹیں، یوٹیوب چینل ہم تو مئے اے پروگرام ءَ دوبارہ اشکت کنے۔ جی۔ یوٹیوب چینل ہم تو مئے پروگرام ءَ دوبارہ اشکت کنے، مروچی پروگرام ءَ کہ تو اگاں گوش دارگا نہ ئے تو یوٹیوب ءَ دوبارہ آئی ءَ را اشکت کنے۔ جی، صحیح۔ ما گوشدار کنا سر، ما کمو لوگ دست بیٹی ہم ہستا، ما گوشدار کنا، بلے من کو فون کو سرحال چی وارا ایرے، بلے ما گوشت کو ما چینی وتر فون کتا۔ جی، جی، لوگ ہم نا۔ جی، جی۔ لوگ مردم، لوگ مانے مردم گوشدارگا ہاں، تئی توارا اشکنگا ہانی ہم دل باز وش بوگے۔ او سلامت باتے، وتی کاراں کسیں سوبین باتے، او گوتی دزگوہارا ہنا ہا دائم آ ہست باتے، آباد باتے۔ اتکے دیوانے توکا باہر زرت، اقرا ہا، یقیناً اقرا مئے یک ریگولر کالرے او دیوانا گوش داری تو دیوانے توکا باہر زورتیں۔ او کجام یک گوشداروکے کہ نوک نوک وتی ریڈیو سیٹ ءَ را چالو کتا، گڑا آ مئے گوما ہمراہداری کت کن 03212551878 ءِ سرا۔ گوشداریں یک دگہ ٹیلیفونے کہ آ چے گوشگ لوٹی۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، من دوبارہ پدا ہر گل دشتی کہ اولا منی موبائل بیلنس ختم تو ہمیشہ من فون دوبارہ پدا فون ہے۔ اچھا، چلو ٹھیک ہے، تو تئی موبائل پدا ریچارج کتا۔ او ایشو میں مہرنگو ریڈیو تربتا کہ جلدی جلدی شما وتی موبائل ریچارج کنے، شمارا سما نہ بیت، بلے پدا کائے تو شما گوشے کہ ما باہر بزورن۔ بلے چے گوشگ لوٹے دزگوہار بار ہاتر چوشیں دزگوہار ہستیں؟ جی برات، منی دوستریں دزگوہار، منی شرتریں دزگوہار، منی فرینڈ، منی جند ءِ گوہاریں، عمریں کستریں گوہاریں، من ہرچ گپے کہ بی ہمائی گوں شیئر کناں، ہمائی کرا کناں۔ و منی ہمے دیم پہ دیما بی ہمائی نشتہ، مراگشانی گوش دارگ ءَ یا منی کرا بی گپ کو، من وتی بی دل ءِ گپ ہمائی کرا کتہ، منی شرتریں فرینڈ، منی جند ءِ گوہار، منی بیسٹ فرینڈ۔ آہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ چہ منی نیمگا چے وتی کستریں گوہار حمیرہ ہا، بانک حمیرہ ہا را، آہرا بگوش کہ یکی و تو سور دعوت مارا نہ داتا، دومی ترا سور مراد بات او سلامت باتے، گل و گنگلاں باتے، او تئی فرینڈ ہیں، او یقیناً تئی فرینڈ ہیں، تئی دوست ہیں، او آئی گوما تو ہرچ وڑیں راز شیئر کنے، ہرچ وڑیں گپی شیئر کنے۔ جی راز بالکل تئی گپ راست ایں، من دیر دراجیں گپ گواری جاں بجاراں وتی دل ءِ راز ءَ بگویا کال تئی کہ شیطان ءَ کندتے من وتی راز ءَ برداشت نہ کناں، بلے فرینڈ کجا منی داری۔ بلے میرا وتی دل ءَ بندکا من دل جناں کہ ہر وڑا چہ وتی راز ءَ برداشت نہ کنتے۔ یقیناً، یقیناً، یقیناً ریڈیو ءِ گوشداروکے بوتا، دائمی گلیں گوشداروکے بوتا۔ من فرمائش کی دفعہ نہیں ہے، آ فرمائش تو منی کنے نہ کو برات کال کے پھر من فکر نہیں لگی، ٹھیک۔ نا، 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 امید علی نہ مرتا، زندگیں، امید علی زندگیں، نگبہ سر چش مکاں۔ تو بگوش کجا فرمائشیں؟ فرمائش منی ہمیش انت کہ شام سبزل توارا دوست منی زار ما وشان کناں، دست چکان جیگ جان کناں، منی خیال شام سبزل توارا اگاں ما غلط تک دات خیال تو لگو پکا لوٹ بکنی۔ پٹ لوٹ کن، بلے بولاں پدا بگوش ہما چی انت؟ بولے چی انت؟ دوست منی زار ما وشان کناں، بخت چکاں دین و جان کناں۔ سارے بول ہمیش انت۔ سلام۔ جی، جی، ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے، من نزاناں۔ اگن دست کپی گڑا، برات خالد سہیل۔ سلام سربات منی بانکیں گوار، منی پلیں گوار، عمیرہ بلوچ جان کرا نشتہ، ریڈیو دیم پدے و گوش دریں، منی برات خالد سہیل سربات، انور روز جان، احمد شعیبہ، احسان آستانیہ، وادی بس فضل کریم نودوزی، حسین دروازی، سلامت بات ئے، روچ تئی وش بات۔ روچ شمئے ہم وش بات۔ او اے وشیں و زیبداریں پربنداں آر گل تئی ناما ندر کنیں۔ خاص کر، خاص کر، بانک عمیرہ ناما ندر کنیں۔ عمیرہ تئی ناما ندریں۔ او خاص کر اے سوت کہ استیں تئی ناما ندریں۔ کلیں گوشداروکانی ناما ندریں۔ گڑا گوشداریں ہمے شمئے پسند لوٹ۔ یقیناً دوست کہ ظاہر بی مردم وشان کنگ و لوٹی دوستارا۔ دلی دوست، ما چاراں کہ سک کم ایں۔ او دپی دوست سک باز ایں۔ او دوست تئی ہما ایں کہ تئی وشی و تئی گما گوں تو ہمراہداری بکنت۔ او ما گندیں ہر وہدا کہ مئے دوست و دوزواہ سک باز آں، بلے یک پتے وتی چکارا کہ سبق دیانا گوشگا ات کہ تو ڈنا مرو، ادا کس دلی دوست نیست ایں۔ گڑا چکا گپ نہ زرتاں، آئی چارے کہ منی چک ہراب بی، گڑا آئی پہ سبق لہتیں ہمب بازارا چہ آورت و ایشانی توکا لہتیں کون مان کت، گوشتی امبانا ایر کن الماریا، الماریا کہ ایر کتاں تا دو سے روچا چہ پد کشگی پرمات، گڑا ایشا امبانا کہ کشت چارتے درہا گہتگاں۔ گوشی بچار، انچو کہ تئی چاگرد توکا، تو گوشے کہ منی دوستاں، آ وت خراباں، ترا ہم خراب کناں گوں۔ ایشانا ما نگوشیں دوست، بلکنا نشئی ءَ را نشہ کنوکیں سنگت و دوست و دوزواہ دپ کپیتیں و ہر تب ءِ مردمارا ہر حسابیں دوست ہمائی تب ءَ دست کپیتیں۔ ایشانا ما نگوشاں کہ دوست و نشئی ترا نشہ داں، اے تئی دوست ایں۔ او اے منی ہیالاں اے دوستی نہ ایں۔ و اے وڑیں دوست ہم چاگرد توکا باز آں۔ بلے تئی انسان ءِ اصل سرمایہ آئی دوست و دوزواہ بنت۔ یقیناً اگاں بچکے ترا سنگتے بیتیں، اگاں جنکے آرا دزگواہرے بیتیں، دوستے بیتیں۔ جی، یک ٹیلیفونے جوڑگ لوٹی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سر، ما آصف مراد چپلی سے جاتا ہوں۔ جی، جی، آصف، ترا دوست و دوزواہ ہستیں، سنگت ہستیں؟ جی سر، ہستیں، بلے سنگت آ، وڑیں سنگت نہ کہ دل رازاں بدی۔ چیا بزاں؟ چوشیں سنگت انگت تو ترا دست نہ کپتا؟ Thank you, منا دست نہ کپتا سر، ما شوہاز نہ بوت، بلے یک وفاداری در نہ۔ یک وفاداری در نہ ایت، یقیناً۔ چشیں دلی دوست مرچی باندا کم ایں۔ او دوکا دہی گیشتر بیت مئے چاگرد ءِ توکا۔ چو ترا گوشاں کہ تو منا سک دوست ئے، سک دوست ئے، بلے پدا رندا ترا ہنچو دروہاں، ترا پشتا ہنچیں لٹے جناں کہ تو داں زندگ ئے ہمے لٹا را یاد کنے۔ جی سر، او انوگیں دور ہمے دور ایں نا۔ او دیما ترا جی و جان کناں، پشتا ترا انچو ڈوباراں تاکہ جان نہ گنداں۔ اے سوتی بھی ہستیں، دیما ترا جی و جان کناں۔ جی، او اے سوتی بھی ہستیں۔ اے مطلب ہے دنیا ہے، ہرچی ادا پیسہ ہے۔ اے مطلب ہے دنیا ہے، ہرچی ادا پیسہ ہے، اگر پیسہ و مال و دولت ہست، تو وتی دوستاں گے مال و دولت نہیں ہو۔ زانتکارے، جی، جی، زانتکارے گوشیت آصف مراد کہ تو ہچبر کسی سرا اوست و امید مدار، گڑا ناامید نہ بے۔ جی، او بالکل حقیقت ہے، ہمے حساب ہے سر۔ جی، جی، بالکل۔ انگت تک تو پٹ و پول کنگا ئے، ترا دوست دست نہ کپتا، بلے ترا یقیناً یک نہ یک روچے دوستے دست کپی۔ و تو جہد کتا کہ من کسی دوست بہ باں و تو کہ ما یہ رازا را ہچبر نہ چوشیں رازے تئی سینگا است؟ جی ہو، من باز کوشش کتا، بلے تنگا ناکام ہوں۔ تنیگا تا ناکام ہے، ٹھیک ہے۔ دگہ چے گوشگ لوٹے دیوانے توکا؟ جی، چار دانہ سلام، اگر تو اجازت منا رسی سر۔ پانچ دانہ گشکاں، پرواہ نے۔ چلو، پنچن توکا گڑا اولی تو ہے۔ جی، ما زکاتی بوتوں۔ چار ترا اسپیشل سلام دیگا۔ او دیگی تو چا مگو پنچے کا توشی کے پنچوے اولی تو ہے۔ جی سر، ترا کروڑانی کروڑ سلام برسی۔ جی، وعلیکم السلام۔ لکھ لکھ سلام برسی، جی۔ بانکیں گوار۔ اقرا بلوچ ءَ 350,000 سلام برسی، آر گل دشتی ءَ، عمیرہ بلوچ ءَ، ثنا گل تربتی ءَ، شاری گل تربتی ءَ، سمر بدل ءَ، باقی اکمی آواز گوش اے وہ چار نہ بوتا۔ کروڑ سلام برسی۔ اے وہ ہشت بوتا، تو چشو کنے؟ تو رد دیا مردم مرچاں۔ سر، گڑا ما حساب غلط بوتگاں۔ تو حساب غلط بوتگے، تئی دوا ہمیش ترا دوست نیست۔ اے ڈولا ترا کجا دوست بی؟ تو دیم پہ دیم دوکہ دیا دومی مردم، تو چار دانہ سلام، من ترا پنچ دانگے اجازت دا، تو پدا ہشت دانہ گوشت۔ انگت دل مالک ناکو گل محمد ساربان بچے نشے۔ ہاں، ناکو گل محمد ساربان ءَ گپڑے سلام برسی۔ لچی کچے سلام برسی۔ ہاں۔ ناکو گل محمد ساربان یقیناً مئے گوشداروکے۔ ما گوشاں عبدالباقی جاپان ہم مئے شریں گوشداروکے۔ او سوبی ما روگا ہم ما دیست کہ عبدالباقی جاپان ءَ ما وتی پرپٹارا کموکے تیز تر کو تو واجہ ہر دیست کرو، واجہ کو پدا بیرا کن برا لوگا، پدا منا برتے لوگا، منا گپڑے پلے داتا۔ و انگا گوشی کہ تو انچو برت نہ کنے، پر بیگاہ بیا دگہ پل بہ بر۔ شاباش، عبدالباقی جاپان کو۔ ہاں، عبدالباقی جاپان مئے ریڈیو ءِ گوشداروکے و مرچی باندا کہ استیں ریڈیو ءِ پلانی توکا یا کشت و کشاری توکا ای دست مانے۔ آئی ءَ شاباشی آپ۔ سکیں شریں مردمے، سکیں شریں دوستے، یقیناً۔ آصف مراد تئی ٹیلیفون ہم بوت ڈراپ و ما نوں رویں کئی نیمگا خالد جان؟ اکبر آوارانی ءَ کہ اکبر آوارانی مئے گلیں گوشداروکانی گوما گپ جنگ لوٹی و پدا گڑا سبزلا چکا دیں، چے گوشے شما؟ گڑا گوشدارے اکبر آوارانی ءَ۔ ہلو، السلام علیکم، دروت و درہبات ات منی پلیں چاروک و گوشداروکاں، اللہ شمرا مدام وش و سلامت کنت۔ منی پر مہریں سلام شمرا مدام سر بنت و برسنت۔ اچ منی نیمگا شمرا درستاناں بڈے و بارے و ہشترا بارے و یک بگلے و یک بڈے سلام برسیت۔ بلے شمئے چینل منا ہمکہ دوست پسند بیت، من مدام شمئے چینل چاروک و رہچاراں کہ شمئے چینل ءَ مزید اللہ دیما ترا انگتا سوبی بدنت و انگتا کامیاب بکنت و کمکیں دیما ترا انگتا روان بیت۔ دگہ اللہ شمارا وش سلامت بکن۔ بلے شمئے چینل منا ہمکہ دوست پسند بی، ہنچو منا وش لگی کہ مثال شکر، شکرا چہ مثال گوادری حلوہ، اچ گوادری حلوہ چہ مثال شیرکنی زورا بینگ مطابق شیرکنی۔ دگہ شما وش خیر برابر ببنت، اللہ شمارا وش سلامت بکنت۔ بلے منی پسند یک سوتے ناکو سبزل سامگی توارا کہ آ گوشی بیا بیا و تہی زہیراں گتا منا جانی دیرا نہ نندے تو بیا بیا تہی زہیراں۔ بیا بیا تہی زہیراں گتا منا جانی دیرا نہ نندے بیا بل من ترا چاری بیا بیا تہی زہیراں۔ کولی گما پر تو دل ءِ بند ساہتی بیا ہے کاہے کدی بارا بل من ترا چاراں بیا بیا تئی زہیراں گتا منا جانی دیرا نہ نندے بیا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چی؟ بالکل سبزل کا مو بکن۔ عبدالرشید ڈنڈاری چہ آپسر۔ جی، جی، عبدالرشید ڈنڈاری چہ آپسر گوما ہمتران ہے۔ عبدالرشید ڈنڈاری چے گوشگ لوٹے دیوانے توکا؟ جی، جی، بالکل۔ جی، جی، آواز شمئے گار بوت۔ کاردامی یعنی مسئلہ ہستیں، اے نمبر ءَ مئے کاردامی مسئلہ کناں، بلے دگہ نمبرے ہستیں، آ نمبر ءَ بلکنا مسئلہ مکناں، بلے پمشکا ما چہ تو چی لوٹیں پہلی کہ تئی توار گار بوت، او تو مئے نمبر ءَ ہمراہداری کت کنے، 032125518۔ سبزل ترا عمر بوت و نہ بوت، بلے ما گوشاں تو دریگتیں ما شتیں نہ، بلے شتگ ئے، اللہ تئی آخرتا وش بکنات اور ترا معاف بکنات اور ترا کسیں وتی جوار رحمت ساہگان جاگہ بدیات، پشپدانا صبر و آٹی بدیات۔ یقیناً یک ٹیلیفون جوڑگ لوٹی چارنے کے چک کجا چی۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سر، نازش بلوچ چہ آپسر کیچ ءَ چہ ہمراہداری کنگ ءَ۔ جی، جی، نازش بلوچ چہ کیچ ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ، وش اتکے۔ وش نام باتے گوں راج آواز۔ جی، وش سر۔ بالکل ما وش جوڑ برابر زرنگیں۔ شما بگوش کہ مرچی چے گوشگ لوٹے دیوان ءِ توکا؟ اچھا سر، مرچی باز وشیں بنگپے کتگ کہ دوست و دوزواہانی بابت ءَ۔ سر، مرچی دور ءَ ما بچاریں کہ دوست و دوزواہ، دلی دوست خاص کر۔ کہ ہستے سک باز کم۔ کم۔ پرچہ کہ آ مردم ءَ کہ دولت بی، گڑا آئی خود خود ءَ گیشتر بنت۔ ما بچاراں کہ دوست ہمائیں کہ تئی ہر وھد ءَ تئی گوما کدی تئی دل ءِ ہما راز ءَ کہ ہستیں باتن ءِ توکا بند کنت ءُ دومی مردم ءَ را نہ دنت۔ سکی ءِ وقت ہمراہ بیت ءُ غم ءِ وقت ءَ تئی ہمراہ بیت، دوست ما ہمائی ءَ گوشاں۔ ءُ حضرت کہ ہستیں علی ءِ یک قولے کہ آ گوشی کہ دوست کہ ہستے ہما دوست کہ ہستے بچار، بفہم، نوں پد رندا آئی ءَ دوست ءُ دوزواہ جوڑ بکن۔ جلدی آئی ءِ سرا یقین ءُ بے فہم کنگی نہ ایں، یا بل ترا دوست ءَ چارگی، پہمگی، ءُ رندا ہستے ترا دوست ءِ سرا یقین ءُ بیسہ کنگی، پد رندا دوست ءُ ہم کہ وتی ہمراہداری ہم آ کت۔ یک دوستے ءَ کہ ہستے دولت ءِ وڑا بچار، پرچے کہ دولت کہ ہستے ہر وھدا ترا کار ہم کہ ترا آ کار دنت۔ جی، جی۔ شریں مردم ہمائیں کہ پہ وتا شریں دوست ءُ دوزواہ درگیجی۔ بلے دوست ءُ دوزواہ باز نہ، منی ہیال ءَ یک ءُ دو بس شرتریں۔ شرتریں۔ گڑا ترا چشیں دزگوہارے ہستے کہ ترا سک دوست داری؟ جی سر، پدا دزگوہار انت گوں یکے ہما سوگات دیگے، کہ یک دومی ءَ سوگات کہ اے سنت عملے۔ ہما مہر ءُ دوستی ہم۔ جی ہو، اے سنت عملے، مہر ءُ دوستی ہم بڑیتیں۔ اے ہستیں، بایدیں کہ ما یکے دومی ءَ را سوگات بدییں، تحفہ تحائف بدییں۔ بلے ما کہ ہستیں، دومی ءَ چہ تحفہ تحائف ءِ امید ءَ داریں، بلے آئی گوما مہر نہ داریں۔ اے چیز ہم ردیں چیزے۔ لک منتوار ءُ تو گوشے کہ دوست ءُ دوزواہ دارگ سک۔ ما کہ ہستیں سوگات واسطہ مہر نہ داراں، مہر کہ ہستیں دائمی مہر، دلی مہر۔ شمئے دلی مہر۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ تئی دزگوہار ءِ نام کئے، زانتی کنے نا؟ سر، دزگوہار یکے صائمہ ایں، یکے ساجدہ ایں، یکے انمول ایں۔ من سک دوست بنت۔ اچھا، آ کہ انمول ایں، انمول ایں۔ جی، جی۔ ہمے تئی نزدیک برے گا، اگر نہ تئی اسکول ءَ، کلاس ءَ یا کہ یونیورسٹی فیلوز ءَ؟